ፍኖተ ጽድቅ እሽምባር ኩላና ናና ናይ ክርስቲያን መመክዒ ናይ ሰይጣን ከዓ መርሓቂ ዝኾነ በትምተ መስቀል ነማእትብ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በመጀመርታ ኣብ ሓድነቱ ካልኣይ ኣብ ሰለስነቱ ራብዓይ ዘይብሉ ብሓድነቱን ብሰለስነቱን እንዳተመስገነ ዝነብር ቅዱስ አምላኽና ፈጣሪና ልዑል እግዚአብሔር ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። አሜን። ብድጋሜ ስም አምላኽና ፈጣሪና ልዑል እግዚአብሔር ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ወዳ ክምስገን ከሎ እቲ ምስገን፣ ወዳ ክቅደስን ከሎ እቲ ቅደስ። ምክንያት የድህን ኣቁራሪተ መዓት ወላዲተ አምላኽ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ብሓቂ ክትምስገን ክትውደስ ይግባእ እሞ ክብርን ምስጋናን ይብፅሓያ። ኣብ ኣገልግሎት እግዚአብሔር ዝርከቡ ቅዱሳን መላእክቲ ኩሎም ሕርያነ እግዚአብሔር ቅዱሳን ኣቦታትናን ኣዴታትናን በቲ እግዚአብሔር አምላክ ዝሃቦም ጸጋን ክብርን ምስጋና ስብሃት ይብፅሓዮም። ብምቕጻል ብሓድነትን ብሰለስነትን ብቅድስቲ ሥላሴ እተኣምኑ ብቅድስቲ ድንግል ማርያም ወላዲተ አምላክ ኣማላድነት እትምሕፀኑ እግዚአብሔር ዘፍቅረኩም ንስኹም ከዓ ንእግዚአብሔር እተፍቅርዎ ናይ እግዚአብሔር ቤተሰብ በቲ ፍጹም ዝኾነ ሰላምታ ናይ እግዚአብሔር አምላኽና ሰላም ከመይ መጺኹም ከመይ ጸኒሕኹም። አሜን። ብድጋሜ ስም አምላኽና ኤልሻዳይ እግዚአብሔር ስሙ ዝኸበረን ዝተመስገነ ይኹን። እምበኣር ሎሚ እንመሃረሉ ትምህርቲ ብምኽንያት ክብረ በዓል ናይ ቅዱስ አቦና ጻድቅ ርእሰ ባህታውያን አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ኢና ክንምሃር። አርእስተ ትምህርትና ገርና እንወስዶ ከዓ ልበ አምላኽ ነቢየ እግዚአብሔር ቅዱስ ዳዊት ካብ ዝዘመሮ ካብ ዝጸሓፎ ካብ ዝደረሶ ንሆ መዝሙረ ዳዊት መዝሙር 116 ፍቕዲ 15 ዘሎ ሃይለ ቃል እዩ። እቲ ሃይለ ቃል አርእስተ ትምህርትና ከዓ ከምዚ ይብል፣ ክቡር ሞቱ ለጻድቅ በቅድመ እግዚአብሔር። ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞት ቅዱሳኑ ክቡር እዩ። ክቡር ሞቱ ለጻድቅ በቅድመ እግዚአብሔር። ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞት ቅዱሳኑ ክቡር እዩ። መዝሙረ ዳዊት መዝሙር 116 ፍቕዲ 15 ማለት እዩ። በዚ ሃይለ ቃል አርእስተ ትምህርቲ ዝገርና ኢና ክንምሃር ማለት እዩ። እምበኣር በዚ ዕለት እዚ እንሆ ቅዱስ አቦና አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ኣብ መበል 562 ዕድሚኦም ዝዓረፉሉ ዕለት ካብ እግዚአብሔር አምላኽና ናይ ጸጋ ናይ ምሕረት ቃል ኪዳን ዝተቐበሉሉ ዕለት እዩ። ጸሎትን በረኸትን ረድኤትን ኣመላድነትን ተራዳእትነትን ናይ ቅዱስ አቦና አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ርእሰ ባህታውያን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። እምበኣር ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ኣርእስትና ክቡር ሞቱ ለጻድቅ በቅድመ እግዚአብሔር። ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞት ቅዱሳኑ ክቡር እዩ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞት ቅዱሳን ዓወት እዩ። ኣብ ቅድሚ እግዚአብሔር ሞት ቅዱሳን ዕረፍቲ እዩ። ኣብ ቅድሚ እግዚአብሔር
موت قدسان هوتي أبقدم እግዚአብሔር موت قدسان كاب أملاخنا እግዚአብሔር أخليل صدقي زقبالو العلاتي عرفت قدسان أبقدم እግዚአብሔር كاب እግዚአብሔር أملاخنا قال كدا ناي صقا ناي محرس زقبالو العلاتي موت قدسان أبقدم እግዚአብሔር عرفتي موت قدسان أبقدم እግዚአብሔር هوتي موت قدسان أبقدم እግዚአብሔር عابي صقان كبرني امبار موتهم السادة صادقان هوتهم وقتو قدس ياريد مهاليتاي أو مزمرو مالتي موتهم السادة صادقان هوتهم وقتو نصادقان موتهم هوتمي نصادقان موتهم عرفتمي نصادقان موتهم كورمي نصادقان موتهم عرفتمي امبار بز علات زي علات حمشت مقابيت عرفتو ناي قدس أبونا ناي أبونا قرم فس قدسي على تحمشت مقابيت قدس أبونا أبونا قبر منفس قدس صادق كاب እግዚአብሔር أملاخنا قال كيدان ناي صقا ناي محرت استقبللو علاتيو زعرفلو علاتيو أمبل حمشت مئتن سسان كلتن عدميهم مالتيو امبار سدرابيت ناي أبونا قبر منفس قدس صادق أديهم قدستي أقلسيا أبوهم قدوس سمعون عدهم نيسا هاجرهم جبسي مالتهم سمعونن أقلسيان فارها እግዚአብሔር ዝነበሮም بحق እግዚአብሔር ዝመላለሱ በትእዛዝ እግዚአብሔር ዝመላለሱ በንጽህናን በቅድስናን ንእግዚአብሔር ዘገልግሉ ሰናይ ነገር ሰርሑ بصبق مجد ዝመላለሱ قنع سراح صرحو زنبرم عبيتي قدساني سمعانن أقلسيان نا كل جزي نا بيت كريستيان انداخدو نا بيت እግዚአብሔር نا بيت كريستيان انداخدو صوم بصولت سبعي اندعتو كات زلوم هافتي لدخاتات اندكفالو انها نግዚአብሔር أملاخنا ولاد نخوبم يلمنوا نيرم سمعانن أقلسيان من نموكا نسالاس عامت زاكل ولاد انت زي نبرم نجرجن أبقال كيدانهم صنيعهم أب أمناتهم صنيعهم بفقرن بسنتين دقا ينبرو نبرم بارزم قدسان سموانن أقلسيان كل جزي أبيت እግዚአብሔር እንዳተማላለሱ نግዚአብሔር أملاخنا ولاد نخوبهم يلمنوا ونارم سموان وأقلسيا زنبرو بنيسا بهات أولد بكيو متن عمتا سلاسة نو 30 عمت زأكل ولاد أين ورمن ولاد بزب نوارم كا اندا بخيو اندا نبعو ناتو ولاد زب እግዚአብሔር أملاخنا ولاد نخوبهم يلمنوان يمهصنوان نرم እግዚአብሔር أملاخنا امباركا علتات حدا معلتي قدستي أقلسيا أبيت እግዚአብሔር مصيا أبسئلي نايفترتنا ناقاست عالم سلاسي تنبركيخا ولا نخهبوا ناقاست عالم سلاسي تلمنامن تمهصانامن نبرت لك كمتي قدس داويت أمزمرو مالتي اسمعينته لእግዚአብሔር هابس أرقانو وأذنه هابس إلتامو أعينتي እግዚአብሔር نابس أرقانين زتمتا أأذانوين نابس أولوتهم إيان زقلبا نابس أأذان نا እግዚአብሔር نابس أعينتي እግዚአብሔር نابس أرقان إيان زتمتا أأذان እግዚአብሔር نابتي نايس أرقان صورت إيان زدهبان زقلبان مالتي زا قدستي أقلسيا دما أبيت እግዚአብሔር مصيا أبسئلي ناقاس عالم سلاسي تنبركخا نእግዚአብሔር أملاخنا ولا نخهبا تلمونا نبرت باركابت السئلي ناي سلس قدس ناي فترتنا ناي قدس سلاسي كم زي زبل دمسي سمعت تبسرت نسي والده زيت لعال قرنو امنها سماي نها انك ولار ودتك أبلي كبرو كم قدس ميكائيلن كم قدس جبريلن زخانه كبرو كاوناي كبر سماي زبلص كهناتو كم كهان ملك صديق كم قدس يوحنس مطمق كم قدس يوحنس حواريا ولد نغرغار كم نبي إلاس زخانه كبرو كم سرافيلن كروبيلن زخانه قدس حوري ሕፃን እንክ ተቀበል ዝብል
كابت السئلي ناقاس عالم سلاسي دمسي سمعت انبار قدس أبونا أونا يقر منفس قدس صادق استطانسلو علات إسران تشعتن مقابتيو استولدلو علات كأ علات إسران تشعتن تاساسي انبار كامتي مزمور داويت مزمور معراف شمنت فقد خلت زلو حالك آترينيو كم دي زبل نركب ما أفادك وهسانات أستدا لوك سبهاتي بأف قولعن هساناتن مسغان عدالها أونا قبر منفس قدس صادق مسولدو دحري سلسة معالتي نجزي أبيهريم أمسجينهم سبهات لعاب سبهات لولد سبهات لمنفس قدس زاوصاي كن أمصلمت وستبرهان مسغانان آب يخون مسغانان ولد يخون مسغانان منفس قدس يخون مسغانان እግዚአብሔር ይኹን ካብ ጸቢብ ማህፀና ገፍሕ ዘውፀኒ ካብ ጸልማት ናብ ብርሃን ዘውፀኒ እግዚአብሔር ምስጋና ለእግዚአብሔር ይኹን ኢሎም በህፃንነት መትሒዞም እዮም ለእግዚአብሔር አምላክ ዘመስገኑ ማለት እዩ እምበር ቅዱስ አቦና ርእሰ ባህታውያን አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ምድራዊ መብልዕ ከይበልዑ ምድራዊ መስተ ከይሰተዩ ብምስጋና ተጊሆም ብምንባሮም በመላእክት ትምስሎም እያ ቅዱስ ቤተክርስቲያንና እምበር ኣብ መበል 3 ዓመቶም ቅዱስ ገብርኤል መልአክ ካብ እግዚአብሔር ተላኢኹ መጺኡ ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ወዲ 3 ዓመት እንከለው ናብ ሸውዓይ ሰማይ ወሰዶም ናብ እግዚአብሔር ድማ አቅረቦም ይብለና እግዚአብሔር አምላኽና ድማ ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ባረኾን ቀደሰን ካው ድማ ቅዱስ ገብርኤል መልአክ ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ናበዲና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ወሰደ ይብለና ድንግል ማርያም ባረኸቶ ና ኩሎም ቅዱሳን ሕርያን እግዚአብሔር ወሰዶ ኩሎም ቅዱሳን ድማ ባረኽዎ ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ማለት እዩ ባር ብድሕርዚ ቅዱስ ገብርኤል መልአክ ነሆ ናብ ብዙሓት መነኮሳት ናብ ዝርከብዎ ናብ ሓደ ገዳም አምጾ ይብለና እምበር ናይቲ ገዳም ኣብ እምኔት ዝነበረ አባ ዘመደ ብርሃን ዝተባሃሉ አቦም ነሆ ምልክት ተነጊርዎም ስለ ዝነበረ ሓቅነቶም ንምርግጋጽ ነሆ ካብ ገዳሞም ወፂኦም ኣብቲ ደገ ይጽበይዎም ነበሩ ይብለና እምበር አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ከዓ ገጾም በሓጎስ መልኢዎ ኣብ ደገ ገዳም ረኸብዎ ማለት እዩ ባር ብድሕርዚ አባ ዘመደ ብርሃን ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ስርዓተ ቤተ ክርስቲያንን ትምህርተ ወንጌልን ነው ግብረ ዲቆናን በመምሃር ኣብቲ ሽዑ ጊዜ ናይቲ ከባቢ ሊቀ ጳጳስ ዝነበሩ አቡነ አብርሃም ናብ ዝተባሃሉ ሊቀ ጳጳስ ወሲዶም ግብረ ዲቆና አቀበልዎም ይብለና ድሕሪ ጊዜ ግብረ ክህነት ዝተቀበልሉ አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ካብዞም ሊቀ ጳጳስ ካብ አቡነ አብርሃም እዩ እምበር ብድሕርዚ ወዲ 7 ዓመት ምስኮኑ እነሆ ቅዱስ ገብርኤል መልአክ እንደገና ናብ እግዚአብሔር አምላክና ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ወሰዶም ማለት እዩ እምበር እንደገና እግዚአብሔር አምላክና ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ከምዚ በሎ ብናትካ ጸሎትን ብናትካ ረድኤትን ብናትካ አማላድነትክን ብናትካ አማላድነትን ብዙሓት ነፍሳት ካብ ሲኦል ክሕነየን እሞ እነሆ ካብ ሰብ ተፈሊኻ ናብ ሰብ ዘይብሉ ናብ በረኻ ኺድ በሎ እግዚአብሔር አምላክ ማለት እዩ እምበር ከምቲ ቅዱስ ጳውሎስ ናብ ሰብአ ዕብራውያን ዝለኣኾ መልእክቲ ተርእናዮም ዕብራውያን 10 ምዕራፍ 11 ፍቕዲ 38 ዘሎ ሃይለ ቃል ማለት እዩ እነሆ ዓለም ንዓኣቶም ዘይትበቅዕ ኮይናስ ኣብ በረኻታትን ምድረ በዳን ኣብ እምባታትን ባዓትታትን ኣብ ጎዳጉድን ምድርን ኮለል በሉ ይብለና እምበር አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ድማ ናይዚ ዓለም እዚ ሃፍቲ ሓላፊ እዩ ናይዚ ዓለም እዚ ክብሪ ሓላፊ እዩ ናይዚ ዓለም እዚ ዝና ሓላፊ ብምባል ነዚ ዓለም ብምንዓቕ ነሆ ልክዕ ካብቶም ምስኦም ዝነበሩ መነኮሳት ተፈልዮም በይኖም ናብ በረኻ ኸዱ ይብለና ማለት እዩ እምበር እግዚአብሔር አምላክና ንአቡነ ገብረ መንፈስ ቅዱስ ምስኡ ኮይኖም ዘገልግልዎ 6 ኣናብስን 6 ኣናብርን ድማ ሂብዎ ማለት እዩ ዘኬርከ ጸበለ እግርከ ይልሱ ወውእቱ ይጸግቡ ነሆ
زم سوسة أنابسون سوسة أنابرن أونه صبل لأونه قرنفس قدس صادق اندات مقبون كابت عصرناتو كابت زرقوصو صبل اقرو اندال حاسو اندات مقبون ينبرمهم بأخاي صقو نبرم انبقار كمتي نبي እግዚአብሔር ቅዱስ ዳንኤል ናብ ጉድጓድ ኣናብስ ኣብ ዝተደብረየሉ ግዜ እቶም ኣናብስ ኣብ ልዕሊኡ ጉድኣት ከም ዘይውረድሎም እዞም ኣናብስ ድማ ምስ ኣቡነ ገብረመንፈስ ቅዱስ ክነብሩ ከለው ብሰላም ዳኣምበር ብሰላም እንዳነበሩ ጸበል እግሩ እንዳተመገቡ ይነብሩ ነበሩ ማለት እዩ። እምበኣር ብድሕሪ እዚ ን300 ዓመት ዝኣክል ኣቡነ ገብረመንፈስ ቅዱስ ጻድቅ ኣብ ሃገሮም ግብፂ ብምንባሮም ድሕሪ 300 ዓመት ዝኣክል ኣብ ግብፂ ብምጽንሖም ልክዕ ከምቲ ቅዱስ ወንጌልና ዝእዝዘና ማቴዎስ ምዕራፍ 28 ፍቅዲ 19 ዘሎ ሃይለ ቃል ተርእናዮ ከምዚ ዝብል ንረክብ እንሆ ንኩሎም ኣህዛብ بسم آبن بسم والدن بسم منفس قدسن اندات مكم دك مزامرتي قبروا ميلوم كرسوس عملهنا أمو على سكوتو أمو على سقاويهم نبوتاتنا قدسان هاريات كم زمهارو مسرت أبونا أونا قرنفس قدس دمام سبكتو انجيل لمسففح عدومن هاقرومن حديقوم نهو نامدر آقازي كوريب لنا ماتيوس وانجيل معراف حمشته فور عسرت زلت هالك آلترينا كم زيب لنا بوصعان اللي يصدر بانت صدق اسمه لومي ايتي منكس سميات من تصدق ايدي صدرو منكس سميات ناتم يامو بصعانيهم قدس عبونا أونا قرنفس قدس دما ما انت صدق خبلو نهو عدومن هاقرومن حريقوم ناب مدر آقازي كم زخودو مصحافة زينا قدلي يا أونا قرنفس قدس ينقرنا مبار أونا قرنفس قدس كاب جبسي ناب مدر آقازي ناب إيرتران إثيوبيان كخورو خلو بفقاد إجزابيهر بتأزاز إجزابيهر يوم مالتي هور مدر إثيوبيا وبهيني هالو نفساته زتاوت صومو قدس جبريل ملأك بسرقلا نفاس عينو ناب إثيوبيا مدركب ناب سبحانه وتعالى أبصحهم يبلنا قصيلوين ناب دبر قدس زقالا نحجي دبرا كواكب تزبها زلو وتا أبصحهم يبلنا مالت بار أونا قرنفس قدس صادق بنصهنا كوينهم نهزب إثيوبيا حاتيات ريوم أبا حارقاتيوم نقول كل عفهم تدفيهم سلا إثيوبيا يصلينا ورو بعد نقول كل عفهم تدفيهم أونا قرنفس قدس صادق سلا حزب إثيوبيا كتصلي خلوهم دحري 4 معالتن 4 ليتن دما እግዚአብሔር አምላክና ተገሊጹ ናአውነ ገረንፈስ ቅዱስ ጻድቅ ከምዚ በሎ ዘገብረ ተስካርከ ወዘጸውዐ ስምከ እምህር ለከ ስምካ ጸውዐ ከምሕረልከ ዝክርካ ዝገበረ ከምሕረልከ በሎ እግዚአብሔር አምላክና ናአውነ ገረንፈስ ቅዱስ ጻድቅ አቦና አውነ ገረንፈስ ቅዱስ ጻድቅ ድማ ንእግዚአብሔር ከምዚ በልዎም እነሆ ንብምልእታ ኢትዮጵያ ከመሓርካለይ ካብዚ አይወጽኒ ብምባል አውነ ገረንፈስ ቅዱስ ጻድቅ ኣብዚ ቋላ ሰብሃለ ቦታ ገብረ ቅዱስ ዊን ይባሃሉ ንቁልቁል አፎም ተደፊኦም 100 ዓመት ዝኣክል ጸልዮም ስለ ህዝቢ ኢትዮጵያ ማለት እዩ በድሕሪዚ ድማ 100 ዓመት ዝኣክል ቁልቁል አፎም ተደፊኦም ምጸለዩ እግዚአብሔር አምላክና ተገሊጹ ንአውነ ገረንፈስ ቅዱስ ጻድቅ ከምዚ ይበሎም إنهم تنس وسع مهار كلك كل إثيوبيا كابزل لخيا بوتا وسع كل إثيوبيا محرل كان لخبولو مالتي بعد بدحرزي أونا قرنفس قدس صادق كابز قالا نهو ناب مدركب للسوهار بوتا دما كوريبلن أبزي بوتا زي كويدم دما شو عت عمز أكل بصوم بصولة آسن تسنيم ناب نجزابير أملاك يلمرو ونورم بار دك سبات صدق نجر صبق نجر كسر خلو زقان علم سيطان دما كاخ تمسير مسيو ناو نجر فس قدس صادق نداس الله يخلو امن قصاله تمسيو عينهم انقرم يبلنا اونه غير منفس قدس صادق دما كل صدقي بتعقستي يزركب بمبان سخيلهم صلاتهم دا قصلهم دحري كلتو سومن دما لك أملاكتي قدس ميكائيل كاب እግዚአብሔር ተላእኹ መጽዩ ነታ ዓይኖም ኣሕወየሎም ይብለና ማለት እዩ
እምበኣር ብድሕርዚ ቅዱስ ኣቦና ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ እንደገና ካብ ምድረ ከብድ ናብ ዝቋላ ምስ መፁ ከዓ ኣብ ዝቋላ ድማ ከምቲ ፈጠርትና ኣጋእስ ዓለም ስላሴ ኣብ ዘበነ ኣበው ነቦና አብርሃም በአምሳሊ ሽማግለ ሰብኣይ ዝተገለጽሉ ነሆ ነቦና ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ድማ ኣብ ዝቋላ ዝተባሃለ ቦታ ድማ በአምሳሊ ሽማግለ ሰብኣይ ተገለጽሉ ማለት እዩ። ነሆ ኣብ በዝባኑ ወልድ በዝባኑ መንፈስ ቅዱስ በዝባኑ ዝሃዘልዎ በችዳኑ ገብረ መንፈስ ቅዱስ ሰለስተ ገጻቴ ዘይዝየኑ ነሆ በአምሳለ ሽማግሌ ኣጋእስ ዓለም ስላሴ ነቦና ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ተገለጽሉ ማለት እዩ። እምበኣር በአምሳለ ሽማግሌ ክግለጽሉ ከለዉ ነሆ ንኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ከም ዝበልዎ ነሆ ንሰለስቴና ኣባ ሓደ ምዕራፍ ተመልኣና ብዝፋን እግዚአብሔር ንምህፀነካ በልዎ። ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ድማ ኣምላኻዊ ትእዛዝ ኮይንዎም እሺ ሓራ ኢሉ ድማ ንሰለስቲኦም ሓደ ምዕራፍ ክስከሞም መፀ በለ። በኣር ርእይቶ በሎም ድማ እግዚአብሔር ኣምላኽና ንኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ብሓድነቱን ብሰለስነቱን ተገሊጽሉ። ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ንእግዚአብሔር ኣብ ንእግዚአብሔር ወልድ ንእግዚአብሔር መንፈስ ቅዱስ ድማ ብዝባኖም ዝሓዘሉ ዓብይ ቅዱስ ጻድቅ ኣቦኦም ማለት እዩ። እምበኣር ውስተ ኩሉ ምድር ወፃ ነገሮሙ ወስካ ኣጽናፈ ዓለም በጽሐ ነቢቦሙ ድምፆም ኣብ ኩላ ምድሪ ቃላቶም ኣብ ኩሉ ዓለም ምስ በጽሐ ናይ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ተኣምርን ጸጋን ክብርን ኣብ መላእ ዓለም ምስ ተሰምዐ ጸግኦም ሰሚዖም ካብ በረኸቶም ክካፈሉ ሰለስተ ቅዱሳን ኣቦታት ናብ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ መፁ። ኣባ ሳሚኤል ዘዋልድባ ኣባ ኣነስ ዝሃዘሎን ኣባ ቢናን ዘግብፅ ድማ ይበሃሉ። እነሆም እዞም ቅዱሳን ኣቦታትና ናብ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ምስ መፁ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ተሰዊሮም ይጽልዩ ስለ ዝነበሩ ንሆም እግዚአብሔር ኣምላኽና ንኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ንክገልጸሎም ንሸውዓተ መዓልቲ እዞም ቅዱሳን ኣቦታትና ሱባኤ ኣተው። ባድሕሪ 7 መዓልቲ ድማ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ተገለጽሎማ ከምዚ በልዎም ቅዱሳን ኣቦታተይ ቅዱሳን ኣሕዋተይ ናብዚ ድማ እንታይ ክትገብሩ ኢኹም መጺኹም በልዎም ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ነዞም ሰለስተ ቅዱሳን ኣባ ሳሙኤልን ኣባ ኣንበስን ኣባ ቢንያምን ማለት እዩ። እዞም ቅዱሳን ኣቦታትና ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ብምግላጾም ደስ ኢልዎም በቲ ሓደ ጎኖም ድማ ሓዚኖም ጸኒሖሞም። እቶም ኣናብስ ናይ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ነቶም ኣናብስ ናይ ኣባ ኣንበስ ናይ ኣባ ሳሙኤል ናይ ኣባ ቢንያም በሊዖሞም ጸኒሖም። ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ድማ ነቶም ኣናብሶም ከምዚ በልዎም ትፍእዎም ጎይታኮ ስጋን ደምን ክትበልዑ ኣይፈቀደልኩምን ከምታ ዝበልዓኹሞም ትፍእዎም በልዎሞ ተም ኣናብስ ተኣዚዞም ድማ ተፍእዎም ማለት እዩ። ባር ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ድማ ናብ እግዚአብሔር ጸሎት ብምግባር ኦ እግዚአብሔር ኣምላኸይ ከምቲ ነቦና ንኣልዓዛር ድሕሪ 4 መዓልትን 4 ለይትን ካብ መቃብር ካብ ሞት ዘተንስኣኻዮ ነዞም ኣናብስ ድማ ኣተንስኣለይ ብምባል ትፍእዎም ኢሎም ነቶም ኣናብስ እንሆ ናብ እግዚአብሔር ጸለዩ። ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ እሞም ብናይ እግዚአብሔር ምሕረትን ቸርነትን ብናይ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጸሎትን በረኸትን ድማ እቶም ኣናብስ ከምታ ዝነበርዋ ተመሊሶም ኮይኖም ማለት እዩ። ባር እዞም ቅዱሳን ኣቦታትና ድማ ኣዝዮም ተደኒቖም ኦ ኣባ ርኢነ መንክረ ኦ ኣባ ርኢነ መንክረ ኦ ኣባ ርኢነ መንክረ እንዳበሉ ንኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ኣድኒቖሞም ነናቦትኦም ብሰላም ተመልሱ ማለት እዩ። እምበኣር በዚ ዕለት እዚ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጻድቅ ካብ እግዚአብሔር ኣምላኽና ዓብይ ቃል ኪዳን ዝተቐበሉሉ ዕለት እዩ። መዝሙረ ዳዊት መዝሙር 89 ፍቕዲ 3 ሃይለ ቃል ተሪእነ ከምዚ ዝብል ንረክብ ኪዳነ ተካየድኩ ምስለ ሆርያነይ ምስ ሕርያነይ ኪዳን ኣተኹ ምስ ቅዱሳነይ ኪዳን ኣተኹ ዝበለ እግዚአብሔር ኣምላኽና ምስ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ ዓብይ ቃል ኪዳን ኣትዩ። እምበኣር ልክዕ ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 3 ፍቕዲ 10 ሃይለ ቃል ተሪእነ ከምዚ ይብለና ንጻድቅ ፍረ ግብሩ ክበልዕ እሞ ተዓዊትካ በልዎ በቃ
بزعلت زي أو نجر فس قدس صادق كاب إغزابير أملاخنا عبي قال كيرانن أخليل استقبلوا له علاتي مالتي مبار نحنا دما لك كمتي ماتيوس وانجيل معرها شدشته فقد عسر زلو هاي قال ترينا كم يزبل نركب الله زقبو لكمو مزقبة زب سمايات هذا إيبالي وإماسن وهذا إياماسنو تساسئ وقنقني وهذا سرقت إيكوريو ويسرقوا اسمها هالو مزقبكمو هي يهالو لبكمو مالتي مزقبكا أبزلو أقول بخالو سلازي بالعي أبزي بلعو نقص أبزي قصم سارغت قعيتهم أبزي رخو أبسماي مزقب قواري بلنا مبار بزعلت زي إغزابير أملاخناكو نعم نقر فس قدس قال كيران زعته ولو سمكاس أوعي كمحرلكاي ذكركاز قبرة كمحرلكاي بتخسيان كاز هانس قرامكا استسالمي كمحرلكاي مسعاثة قلغا زنببن سرقومن سمعن كمحرلكايلو إغزابير أملاخنا قال كيران أتولو سقاب عصرت حمشولو كمحرلكايلو قال كيران أتولو مبار أو نقر فس قدس صادق لواه قدس أبو سلازنبارو نجزابير كم زي لهم حتتو إجزابير أملاخي سمكات صوعي ذكركا زقبرة كم حرالك عيلكاني بسمكا نزعرق زلبسي نصومي زبلعي نصوم زستي مسعافة قل لغا تأمركا زنببن سرقمن سمعن سقاب عصد حمشولدو كم حرالك عيلكا قال كدان آتي خالين كابز كل نقرزي زقبارو وي زقبرا نحر ولاد زي ولو مخانات تخوينهم نزيهم انت اخات قبر الليلو او نقر فس قدس نجزابير حتى تو جابير املاخنا دما ناو نقر فس قدس كم زي بالهم نها سلا حريين سلا اقلقاليين قبر منفس قدس الى ولاد كهوامي يبالو سلازي بطعامي عبي بزح زغانة صقا عبي قال كيدانيم تقبلهم او نقر فس قدس كابي جابير املاخنا سلازي كورات مؤمنان لك نحنا دما فلحوخ عزب زي كقل سرقتك حزوة زي كقلو سرقتي مدانا قرتي خراخبو عب زي كقلو ساعتك حزو عب زي كقل ناقصك حزو عب زي كقل عب زي حلف عب سماي إنا مزقب كن مزقب زلنا مخنياتو بطوم اجزابير زحاريومن اجزابير زمرسومن اجزابير زخبرومن قدسان سناي نقر كنقبر كلنا بسمهم نزحزون خانت أنا خلنا بتخرسيانهم كنسالم كلنا ذكرهم كنقبر كلنا إذن قرزي كله نصامي خنابل خلنا بسمهم نصامو خنست خلنا بسمهم إذن زقازي أسمع حالي فصان حنامو كم زخن قبر እግዚአብሔር አምላኽና ንኹላህና ጸጉ የብዝሓልና ማለት እምባር ማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ፍቅድ 4 ዘሎ ሃይለ ቃል ስጋብ 41 ተርእናዮ ንኸምዚ ይዝብለናኮ ዘችያኩም ተወክፈ ችያየ ተወክፎ ወችያየ ተወክፎ ለዘ ተወከፈኒ ዘተወክፈ ነቢየ በስመ ነቢ አስመ ነቢ ነስ ወዘ ተወክፈ ጻድቅ በስመ ጻድቅ አስመ ጻድቅ ይነስ نعاقاتكم زقبل نعايو زقبل اتنعي زقبل ناتزل آخر نيو زقبل يبلنا ننبي بسم نبي زقبل عسم نبي ركب اتي نصادق بسم صادق زقبل دمام عسم صادق يركب يبلنا أونه بس حق قدسنا بسم نبي زقبل عسم نبي يركب يبلنا بسم صادق زقبل دمام عسم صادق يركب أونه يقرن فس قدس دمام صادق يمو بسم آمنا يقرن فس قدس دما آقاش كنقبل كلنا ذكرهم كنقبل كلنا بتخسيانهم كنهنس كلنا بتخسيانهم كنسالم كلنا እግዚአብሔር عبي قال كدان آتي ومو عبي برخاتي خازلوهم امبار እግዚአብሔር أملاخنا نبوتاتنا قدسان زبارخن زقدسن نعنا كلنا حزب كريستيان كبارخنا قدسنا እግዚአብሔር أملاخنا قدس فعالي قويرلنا امبار كعبلتات حدا معلتي حدا شفتا سبعي نبر يبلنا إذا شفتا سبعي إزي نها كاب እግዚአብሔር رحقو كامجد صدق رحقو نها بشفت الناس زنبر زنبرين كعبلتات حدا معلتي بتكريستيان أبزمس قول لجزء نها لأول جرفس قدس تأمر كنباب سمعي
سمكا تصوعي ذكركا زغبره سغاو 15 ولدو كم حرلك ازبل نياو نغر فس قدس صادق تأمر انداتنبه خله سمع يبلنا امبار اذا شفتا سبا كم زي لحسبه امبار مز كل حاتياتين سرحين እግዚአብሔር كمحرني خلي امبار تنسيه غزا خيدي نياو نغر فس قدس صادق كغبر يلو امينو بتاو نغر فس قدس بتنياو نغر فس قدس قال كيدان امينو تمحاصينو بيته كيده غزا كيده بسمم صبال كغبري ذكر كغبريلو نبيتو نغزو اندخاد خلهم اوتوم مسو اقديمم افشفت نزنور سبات امجد صنيحهم قتلوا يبلنا امبار اذا نفس زيا نهو اغاننتي كوسدوا مصيم اذا نفس زيا نعنا تغلغل نعنا تغزا زنبرت يامو نحن علم اغاننتي كوسدوا مصو አውነ የገረፈስ ቅዱስ ጻድቅ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላክ ቆይሞም ኦ እግዚአብሔር አምላኸይ مسحرياني كيدان آتخويل كان دخا اتقال كيدان زعاتخا لي ذكر سماين مدرنس بقال كيدان كان دي صنعي او እግዚአብሔር አምላኸይ زان ابسزي اكو منمكا صبري ذكري تزي غبرت بس زعاتخا لي قال كيدان امينان تقبلاني اكو الهم اب قدم እግዚአብሔር አውነ ገረፈስ ቅዱስ ለዛነ ፍዚያ ወሐስ ኮነመ امبار من እግዚአብሔር ምሕረትን ቸርነትን من አምነ ገረፈስ ቅዱስ አማላድነትን ጸሎትን ድማ إذا نفس زيا معرفة رخيبة نام معرفة قدساني خيدا بار معرفة نزي عبيس أجاز اللوم قدس أبيم بار نعونا جرفس قدس ترجم سمام ترينا يوم جبر منفس قدس مالت جبر أب جبر ولد جبر منفس قدس مالتي أجل قالي نأب أجل قالي نولد أجل قالي نمنفس قدس أجل قالي نأجزي أبيهر أب أجل قالي نأجزي أبيهر ولد أجلجالي نأجزابير منفس قدس أجلجالي إجزابير أجلجالي أجاس عالم سلاسي مالتي جبر مالت أجلجال مالتي سلازي جبر منفس قدس مالت جبر آب جبر ولد جبر منفس قدس أجلجالي نأب أجلجالي نولد أجلجالي نمنفس قدس مالتي بار نايلومي تمرتنا أبزي ودينا لنا نعونا جرنفس قدس صادق أبزي 560 عمتات ساغادلو قالي زفريو عبي ناي صدق سرح بزحو نغرغن كاب بزح بوحد كاب بحار بچلفا كم زبحال نبرخت مالتي امبر قالهم ازيو سفيين بزحني امبار نعاي ندخوم باريا እግዚአብሔር ጽንልኩም ስለሰማዕኹምኒ ሰላማዊ ልዑል ቅዱስ እግዚአብሔር አምላኽና አብት ገብሮ ጸሎት መለላል ጽኒሉ ይስማዕኹም ዝጎደለ ዝነጠበ በአፈ ቅዱሳን ቱጋን መላእክቲ ይተዓረመለይ ጸሎትን በረኸትን ረዲኤትን አማላድነትን ተራዳአትነትን ነያቦና ነያው ነገርፎስ ቅዱስ ጻድቅ ምስኩለና ህዝበ ክርስቲያን ይኹን ስብሃት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ቅድስት ድንግል ማርያም ወለመስቀሉ ክቡር አሜን